ماشاءاللہ بھائی جان، اے وے پیارا بچہ، خوبصورت۔ اصغر چانڈیا ݙیکھ ول، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ایکوں لائک تے شیئر ضرور کریسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہوئے، او ساݙے چینل کوں جلد توں جلد سبسکرائب کر گھنو تے ولا اڄ تہاکوں ݙکھیندے ہیں گابے، مطلب بچے۔ اصغر چانڈیا ݙیکھ ول، تیݙے پچھوں میں اتھاں فارم تے آیا، میں کہ ویڈیو بݨاواں۔ تہاکوں اڄ ݙکھیندے ہیں ول بچے زبردست خوبصورت، بیک کیمرے نال ول ݙکھیندے ہیں۔ ݙیکھو مارکا۔ اصغر چانڈیا ݙیکھ، ݙیکھ، تیݙے پچھوں میں اتھاں کے فارم تے آیا، میں کہ ونڄاں ویڈیو بݨاواں۔ اے نے بھائی جان خوبصورت تے پیارے بچے۔